گهر واري فون ڪري پڇڻ لڳي بالم اهو ڪٿ؟ تو ورو بالم ڪان لڳو تنا ياد هي جڏهن اپان نوي نوي شادي ڪري هتي آن تڏهن اپين هڪي سوناري ري دڪان ۾ هليا هتا تين هڪ سوني رو هار پسند ڪريو هتو پر مين وٽ پئسا ڪونه هتا مين تين سان واعدو ڪريو هتو هيڪ ڏينهن اي هار تنا هون ضرور ڏي ڏيس. ڏوسي خوش ٿيڻ لڳي اڄ هار مين لا لئه پيو. ڪان لڳي جي جي بالم مينا ياد هي. همراهه ڪاڻ لڳو، اهو دڪان تين ڏٺو هي؟ ڪاڻ لڳو، جي بالم. تو ڪاڻ لڳو، اهي دڪان ري سامهون هڪ نائي رو دڪان هي، اٿ پيو مٿو ڪوڙائون، آن مٿو ڪوڙائي پڇيو ٿو آئون. سائين مان جا اڃا به کوڙ سارا لطيفا آهن پر وري هلان ٿا موسيقي ري اسم سمان. جي ها دوستو هاڻ من پسند اوهان جو مزاحيه سلسلو اوهين هيڻا سڻي رهيا آهو جيڪي رو نالو تمام گهڻو مزاحيه آهي جي ها دوستو هي پيا هسو.